ماسٹر واہ۔ بھئی سجن تو کدے آویں، تے رقیباں لوکاں نے، شریکاں لوکاں نے طعنے مکی جان، تے جھگڑے وی مکی جان۔ کہ جڑے اج شریک، اج طعنے پے دینے، لیکن آکھیا جس وقت کیوں بچھڑے محبوب کی اک صدا دتی کہ جس وقت سنگ نہ سنگی نہ رہوے، تے پھر شریکاں لوکاں وچ وسنا بڑا اوکھا ہونا، کیونکہ او پینگاں جڑیاں لارے چڑھیاں ہونیاں، او ٹوٹی جانیاں۔ خداداد دکھیا مرحوم، انہاں نے تھن لکھیا، بڑا پیارا جیہا شعر ذہن چ آیا، آواز کچھ اس طریقے نال دتی۔ لکھدا اے، وس یار جاندا، بس یار جاندا۔ کیڑے ویلے؟ وس یار جاندا، بس یار جاندا، تے اوکھے ویلے جس نوں سجن سٹے جاون۔ تے او تے زندیوں داخل در گوریوں دا، اے جس نوں فرقت دے صدمے چ مٹے جاون۔ ایک اردو نے شاعر نے ایک بڑا پیارا جیہا شعر کہ تیری محبت کا یقین کر لیا ہم نے، تیری محبت کا یقین کر لیا ہم نے، پھولوں میں چھپا ہوا خنجر نہیں دیکھا۔ شعر پیش خدمت کچھ اس طریقے نا۔ آنے اوئے بس یار جاندا، بس یار جاندا، اوکھے ویلے جس نوں سجن سٹ جاون۔ او تے زندیاں داخل در گوریاں دا، جس نوں فرقت دے صدمے چ مٹ جاون۔ پھر کیڑی گل ہونی؟ او دل پھٹ جاندے پھر مل دے نہیں، جنہاں دلاں دیاں حسرتاں ٹوٹ جاون۔ تے ٹوٹ جاندے نے سارے تران دکھیا، اے جدوں پینگاں اُلار ٹوٹ، ٹوٹ، ٹوٹ جاون۔ او بختا یار دتی عقل ساتھ چھڈ گئی، او دھڑکن دل دی پہنچی زبان توڑی۔ او میرے صدقے کماں دی ہلاک ہو گئے۔ او سیخاں لان جوگے او نہ یار لبھنے۔ لکھدا اے جیہڑے زندیاں نہیں ہوئے نصیب مڑ کے۔ جیہڑے زندیاں نہیں ہوئے نصیب مڑ کے، او مویاں کدوں ہن پھلاں نے او یار لبھنے۔ او بال زلفاں نے ہو گئے ویران چٹے۔ او حالی تک نہیں وچھڑے او دلدار لبھنے۔ لو جناب، بڑا پیارا جیہا شعر محترم نے پیش کیتا کہ عشق نے ایسی مت مار چھوڑی، نہ او راہ لبھدے، نہ او یار لبھدے۔ اساں کی پاپا رفیق صاحب دولہے نہیں پئے لبھنے تے راہ کتھوں لبھسن؟ 10 منٹ چہرہ کرایا نے تے پھر گم ہو گئے۔ بہرحال، پیر فضل گجراتی، انہاں نے ہتھاں نال لکھیا ہے ایک بڑا پیارا جیہا خیال، تساں دوستاں نے گوشو گزار کرنے آں۔ آکھیا او سجن کہ جیہڑا سجن ہاں کرنا سا تے اساں ہاں کرنے ساں، اگر اساں نہ کراں تے سجن وی نہ کرنا سا۔ اج اس کیہڑا سلوک پیدا کیتا؟ آنا وے جس دی ہاں دے نال سی ہاں میری، جس دی ہاں دے نال سی ہاں میری، جس دی نہ دے نال سی نہ میری، جس نے پھڑی سی توڑ نبھان خاطر، دتی توڑ ادھ واٹیوں بانہہ میری۔ فیر کیہڑی گل؟ تے مینوں اتھوں لے اتھے سٹنا چاہندا اے، جتھوں اڈی لے آوے نہ کانہہ میری۔ تے جند اس دیاں قدماں دے وچ نکلے، اے عزت بچدی فضل کجھ تاں میری۔ انتظامیہ کمیٹی نے دوستاں کے فرمایا سرکار۔ میرا خیال ہے ہن پکے ہی آئے ہو، ہے نا؟ دلہا صاحب نی چاہت نے مطابق اور بھائی رضوان صاحب نی چاہت نے مطابق تساں دوستاں کی ایک لوک گیت سنانے آں، خوشی نا موقع ہے۔ بھائی یوسف صاحب اور ساڑے محترم بھائی وحید صاحب، بھائی جوید صاحب، بھائی رفیق صاحب، انہاں نی چاہت نے مطابق ایک لوک گیت دوستاں کی سنانے آں۔ تو سرکار ایک مقام تے لکھنے، کوئی جوڑی پکھیاں دی، او سارے تیرے جسم اتے سرداری اکھیاں دی، سدھے دل وچ تیر نے ماردیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، سدھے دل وچ تیر نے ماردیاں، سدھے دل وچ تیر نے ماردیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں۔ اے اکھیاں نے یا چھریاں نے، اے اکھیاں، اے اکھیاں نے یا چھریاں نے، اے قتل کرن لئی تلیاں نے، نی تاں چنگیاں نہیں سرکار دیاں، نی تاں چنگیاں نہیں سرکار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں۔ تو کالا چشمہ پایا کر، نہ اکھیاں نہ تیر چلایا کر۔ تو کالا چشمہ پایا کر، نہ اکھیاں نہ تیر چلایا کر، سوا رک نہ جاون بیمار دیاں، سوا رک نہ جاون بیمار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں۔ تو نخرے ٹکرے دسنا اے، تو نہیں میرے دل وچ وسنا اے۔ تو نخرے، تو نخرے ٹکرے دسنا اے، تو نہیں میرے دل وچ وسنا اے۔ آ گلاں کراں توئے پیار دیاں، آ گلاں کراں توئے پیار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، سدھے دل وچ تیر نے ماردیاں، سدھے دل وچ تیر نے ماردیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں، اے سوہنیاں اکھیاں یار دیاں۔ لو دوستو، بڑی پیاری گل محترم نے پیش خدمت کیتی۔ ایک دو بول دوستاں نے پیش خدمت۔ آج نی محفل نے چیف گیسٹ جناب دلہا رحمان یوسف اور تیمور یوسف، انہاں نے پسند اور انہاں نے بھائی نعمان یوسف صاحب اور رضوان صاحب، تنویر صاحب، محمد بلال صاحب، محمد عباس صاحب اور محمد فیضان اور محترم محمد یوسف صاحب، انہاں ساریاں نی پسند اور خصوصاً بالخصوص میرے محترم نائک رفیق صاحب، اڈیالہ روڈ، راولپنڈی، اور جناب نائک وحید اختر، اڈیالہ روڈ، راولپنڈی، آنے پروگرام نال جنہاں نا تعاون اور نال ہی ناں شامل کرساں میں پاک وطن گروپ والے نے بھی۔ راجہ عابد، چوہدری سفیر، مختار حسین شاہ، زیارت بٹ، عامر بٹ، اکرام بٹ، عثمان شاہ صاحب، راجہ سجاد بادی، جواد شاہ، چوہدری اسد صاحب، حنان بٹ صاحب، راجہ رضوان صاحب، راجہ ندیم آف اٹلی، انہاں صاحباناں نے تعلق پاک وطن گروپ نال ہے۔ انہاں نی اچھا نے مطابق اک دو بول، اس نے تو پہلے اک دوہڑا دوستاں نے پیش خدمت۔ اور اینے ساڑے ساؤنڈ آپریٹر بھائی ضیاء صاحب، آسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ راولپنڈی، اور بزم نے کیمرہ مین جناب غالب حسین بھٹی صاحب، افضال مووی میکر، اڈیالہ روڈ، گورکھپور سٹاپ، راولپنڈی۔ انہاں نی پسند اک شاعر نا بڑے پیارے جا خیال، خصوصاً بالخصوص دولہا صاحبان، انہاں نی نظر، دیگر جتنے دوست احباب۔ اک آواز دتی بھائی، او کیڑی آواز؟ آ جا باز تیری کم عمری ہے، آ جا باز تیری کم عمری ہے، پرواز اچیری کر نہیں۔ اجے کچا لہو اے کلیاں دا، او تیرے پختہ ہوئے پر نہیں۔ چنگا رہسیں گل تحسین دی من، ہن لے اسمان اتے چڑھ نہیں۔ کوئی جھکڑ اڈا کے گھن ویسیاں، ساری زندگی لبھسیں گھر نہیں۔ اک ماہیا دوستاں نظر، کوئی منڈیاں دے لے ٹھیکے، کوئی منڈیاں دے لے ٹھیکے، اللہ جانے کتھے وسدے، بڑی مدت دے نہیں ویکھے۔ دو بساں وے روات دیاں، دو بساں وے روات دیاں، تے روندیاں گزر گئیاں۔ او ڈولاں رتاں برسات دیاں، گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوندے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوندے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوندے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او لگی بازاروں لینی کلو پکوڑے دی۔ پہلے بندے مٹھے لگدے، وت لگدے کوڑے نی۔ او لگی بازاروں لینی کلو پکوڑے نی۔ پہلے بندے مٹھے لگدے، وت لگدے کوڑے نی۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوندے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوندے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ ساڑا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو، یارا ہو، اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او دھو کے بھانڈے میں پئی رکھاں کٹولی تے، اساں ماہیا بھل گئے آں تیری صورت بھولی تے۔ او دھو کے بھانڈے، او دھو کے بھانڈے میں پئی رکھاں کٹولی تے، اساں ماہیا بھل گئے آں تیری صورت بھولی تے۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او لگی بازاروں لینے ہٹیاں توں رو ماہیا، اندروں وی کالا، باہروں وی کالا توں ماہیا۔ او لگی بازاروں، او لگی بازاروں لینے ہٹیاں توں رو ماہیا، اندروں وی کالا، باہروں وی کالا توں ماہیا۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو، یارا ہو، اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او لگی بازاروں لینی سنگلی گائیں جوگی، لا کے یاری جان چھڑانی کہیں جوگی۔ او لگی بازاروں، او لگی بازاروں لینی سنگلی گائیں جوگی، لا کے یاری جان چھڑانی کہیں جوگی۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو، یارا ہو، یارا ہو، اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ لو سرکار، ساڈے محترم بھائی وحید صاحب نے اے چاہتا بھئی اک دو دو بین سناؤ۔ میں اک دو بول تساں دوستاں کی دولہا صاحب نے سنانا، اس نے بعد خصوصی چاہت ہے جناب بھائی یوسف صاحب نی، انہاں نی چاہت کے مطابق اک دو بول دولہا صاحب نے، تے اس نے تو بعد فیر تساں کی اک دو دو بین سناساں، فیر جس طرح دوستاں نی مرضی ہوئی۔ فرمائشی ضمن وچ ایک دو دو شعر بطرز بیت، دولہا صاحب نے والد محمد یوسف صاحب انہاں نی چاہت اور راجہ نقاش وقاص منظور صاحب، راجہ عباس فخر اکنوا، ملک عرفان عرف چاندی، راجہ نقاش صاحب، سابقہ یوتھ کونسلر، یونین کونسل کنوا۔ انہاں ساریاں نی پسند۔ اور میرے محترم جناب نائیک رفیق صاحب اور نائیک وحید صاحب اڈیالہ روڈ راولپنڈی نال جنہاں نا تعلق، بزم وچ تشریف فرما ہن، انہاں نی پسند نے مطابق بطرز بیت ایک دو دو گلاں۔ تے پھر ساڑی بزم وچ مرحوم شیر خوان بابا رزاق صاحب، انہاں نے بھانجے موجود ہن، انہاں نی چاہت سی کہ مرحوم نی یاد وچ ایک دو شعر لازمی پیش کرے۔ ایک دو دو شعر بطرز بیت، اس نے تو بعد بابا رزاق مرحوم شیر خوان، انہاں نی یاد وچ۔ پھر اس نے تو بعد جیڑی کوئی ٹائم نی مناسبت ہوئی، یہ گل۔ خصوصاً بالخصوص میرے محترم جناب نائیک رفیق صاحب اور نائیک وحید صاحب، انہاں نی پسند نے مطابق شعر بطرز بیت۔ یوسف صاحب، بھائی جاوید صاحب، بھائی وحید صاحب، بھائی رفیق صاحب، انہاں نی چاہت دے مطابق بطرز بیت، واہ جی واہ۔ اور ساڑے محترم بھائی باز صاحب، انہاں نی چاہت دے مطابق، اور بھائی فاروق صاحب، انہاں نی چاہت شامل کرساں، دولہا صاحب۔ تو سرکار لکھنے ہیں، واہ جی واہ۔ انہاں دیاں رنجشاں ودھ گئیاں، اساں رو رو، رو رو، رو رو، رو رو نیل وچھوڑے ہوئے تاں گلائیاں تے نہیں کوئی سواد تکیا۔ اگاں لائیاں تے نہیں کوئی سواد تکیا، نویاں لان وے، لان وے، لان وے۔ جان کولوں دل موڑے ہوئے تاں اجڑے چمن چ کدی بہار آسی۔ اجڑے چمن چ کدی بہار آسی، مت خزاں وے، خزاں وے، خزاں وے۔ خزاں دے نال اکھی جوڑے ہوئے تاں نیر جانے نے ویری جانان بن گئے۔ نیر جانے نے ویری جانان بن گئے، اساں را، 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 او متنے چھوڑے ہوئے تاں ہو۔ نیر جان دے ویری جانان بن گئے، اساں راہ او متاں نے چھوڑے ہوئے تاں۔ اک شعر استاد الشعراء سائیں احمد علی ایرانی، انہاں نے ہتھاں نال لکھیا آ۔ جس وقت دیوانے نی عمر پچھلیاں پیراں وچ ہوئی، اے جس کی آنے بندہ بڈھا ہونا۔ جس وقت دیوانہ یعنی کہ بڈھا آیا، تے اس وقت محبوب نی طرفوں قاصد آیا۔ جس ویلے آن کے سجن نا پیغام دتا، تے دیوانہ اس قاصد نال مخاطب ہویا، تے دو چار اس نے نال گلاں کیتیاں۔ بھائیو، کیڑیاں گلاں؟ آنا مڑ جا غیر علاقے دیا قاصدا وے۔ مڑ جا غیر علاقے دیا قاصدا وے۔ کوئی لوڑ پٹھوار وچ آن دی نہیں او۔